علم انسان ءِ چم انت۔ اے ہما چیز انت کہ انسان ءُ حیوان ءَ پرک کنت۔ ہر کجام قوم ءَ اگاں ترقی کرتہ، بزاں کہ آ قوم ءَ اے راز شوہازتگ۔ بلے مئے بدبختی بگوشاں یا ناسرپدی، ما ہمے راہ ءَ چہ ارتقا ءَ شامل ہوں نہ انت۔ اگاں نابلد انت، ما وتی نام نہادیں غلطیں دود ءُ ربیدگ ءِ پندلاں پستگیں۔ مرچی ہم مئے میتگ ءُ دمگ، کوچہ ءُ بازار تہا ہر کجام جاہ ءَ مہلوک وتی چکاں تعلیم دئیگ نہ لوٹ انت۔ ہمشی تہا مزنیں کردار ہما بے تعلیمیں چاگرد انت کہ آ وت بے علم انت۔ ہمے وجہ ءَ مئے قوم چہ دگہ قوماں پشت ءَ پش کپتگ۔ ہمے معاشرہ ءِ تہا جنکانی تعلیم و یک وابے، آئی ءِ تصور ہوں نیست۔ بلے مایوس مہ بئے، یک روچے وانگجاہ چہ چکاں پر بنت ءُ گلزمین ءِ ترانہ ءَ چو ڈولداری وڑا جناں، چکیں بلوچانی، ما چکیں بلوچانی۔ پوشت، پوشت، کجام گو روگے شما؟ ابا، ٹیوشن ونگا روگے۔ ابا، من بھی روگی ہاں۔ کجام بلوچے جنکے اسکول ونتا؟ بچا لالو، ترا اسکول وانگی، برو وان۔ تو اسکول وانگا روگے، برو جنے واپس لوگا۔ جنک نوانا مئے گورا، ترا جواب ہے، برو اسکول۔ وشدل، کجام کتابا لکھتا کہ بلوچ جنک نوانی؟ کجام کتابا لکھتا بوانی؟ ہرچ کتابے لکھتا، مئے رسول کریم حدیث ہستا۔ آ دگہ قومانی مردم با۔ بابا، بلوچ وانی بالکل، تو چیا اے جنے چکا منع کنگے نوانی؟ شاباش، پادا بابا۔ مردم شتگا ماہ سر رستگا، تو انگا ما کپتگے، بلوچ وتی چکا موانی نا، موانی نا۔ خالی مردے چکا وانی حق ہے۔ جنے چک بلی وانی۔ واجہ، زن مئے پیریں زن گنوک بیتگا۔ تو چہ پیریں نے سوچ داتا، ابر غلط تے۔ مارا وہ ہر چیز پیریں نے سوچ داتا۔ ما اگا ہمانی ابر مگرے مرچی وہ کڈیا کپے۔ ما اوشا چک بوانا بلے جنک موانی۔ تو سرپد نہ بے تو بار بار گوشے جنکا بوانین، جنکا بوانین، چیا جنکا بوانین، بچکا بوانین۔ گوشدار قصہ ءَ وشدل، اے ہما زمانگ نہ، پیرینیں زمانگ، ہنی نوکیں دورے اتکا، علم ہر جاگہ ہستیں، ہرچ ملکیا تو برو، ہرچ قومیا تو برو، ہمے چکاں وتی کسانیں زہگا را دے علم واسطہ۔ تو ضد کتا بختاور، پرچیا ضد کتا؟ اے جنے چک بلی وانا، اے وانا وتی استا شر بیاں، علم شر چم روشنا بیاں۔ تو اشا نوانے نے۔ تو اشتا جنکے وانگ مئے واسطہ عیبے۔ اے عیبے نہیں، اے مئے جاہلی ہے۔ مردم شتا ماہ سر رستا، ما اگا ہم تاڑتگے۔ جنکا موانی نے، جنک چش بی، آ بی، دروغ ہنچیں ہبراں۔ مارا لوٹی، مئے قوما لوٹی، چکاں وتی زہگا چا جنک بی بی، چاہے بچک بی بی، آئیا علم ضرور بی بی۔ وشدل تو اے ہبراں کنے، مئے پیرین نے گوشتا جنین چکا موانی نے، تو اگاں وتی جاگہ راست تو مارا سرپد بکن۔ وشدل جان، مئے پیریناں وتی ہما زمانگ ءِ مطابق راست گوشتا، بلے ہنی ہما زمانگ نہیں، بدل بیتا۔ ہنی دنیا ما ترا اولا گوشت کہ دنیا مریخ ءَ رستا، دنیا ءِ گلیکسی شواز کتا۔ ہنی ہرچ قومی، ہرچ قومی آتی زہگاں وانینگ ءَ، چاہے جنک بہ بی، چاہے بچک بہ بی۔ اے گورنمنٹ ءِ اسکول چیا پچ کتگ؟ گنوکی ءَ پچ نہ کتگاں، اے مئے واسطہ پچ کتگ انت۔ اے چہ جنکانی اسکولاں، اے بچکانی اسکولاں، اے بچکے کالج، یا جنکے کالج، یا یونیورسٹی بچکانی گے، جنکانی گے۔ تعلیم ہنچیں چیزے کہ چاہے جنک بہ بی، چاہے بچک بہ بی۔ مطلب پہلا بھی گپ جا مئے رسول کریم حدیث ہے کہ ہمچو حق بچکے گے، ہمچو حق جنکے گے۔ جنک بلی اسکول رواں، تعلیم حاصل کراں، باندے مزن بیاں، ایشانی چک چپل بیاں۔ اے وتی ہما ماتا ونتا، تو سمجھ ہمے سجی قبیلہ کٹمبا ونتا۔ اگر مات آئی نہ ونتا، سوات آئی نیستیں، تو سمجھا سجی کٹمب قبیلہ جاہل بیرو۔ ما پشکپیں اے ریسا، دنیا چہ پشکپیں۔ مئے حق ہمشے کہ ما وتی زہگاں بوانینیں۔ سرپد بیتے، اے جنکو منے مکن۔ اے جنکو بلی اسکول رو وانی، انی اسکول تو بند آں، بلی ٹیوشن وانی، آن لائن وانی، بلی وانی۔ سرپد بیتے؟ راست گوشے واجہ، ما ناسرپدیں، ما وت تعلیم نئیتا، ما ندیتا کہ اسکول چیے، مارا کسے شمے پیما سوج نہ داتا۔ ما ہمشی واسطہ اے چیز نہ سرپد نہ بیتگیں، ما اشتا کالی بچکا بوانینتا، بلکہ نوکری ملتی، بلکہ کارے کنتے۔ ما جنکانی بارے ہمے سمجھتا کہ مزن بیا سیر دے وتی لوگا رواں۔ نی تو شریں راہے مارا سوج داتا، انشاءاللہ ما وتی چکا وانینیں۔ اور تو یقین بکنی ما وتی چکا علما چہ بے علم نہ کنیں۔ شریں چیزے وجدل، شریں چیزے۔ جنکو بیا۔